ٽيم ٿيو آ. سج به لهي ويو آ، پيئڻ جو ٽيم ٿيو آ. ڪئي دير ڇو ٿي ساقي، اچڻو آ ڪير باقي. ڪر نه دير کول بوتل کي، بوتل کي. گڏجي مچايون ويهي محفل کي او. ڪر نه دير کول بوتل کي، بوتل کي. گڏجي مچايون ويهي محفل کي. پير هيترا ماڻهو الا چاهي ٿو ڪا خيرات ٻيرات ڪو وطن ڪارڊ ته ورهاڱي يا ڪا ڪئي اٿو. پير ليڊيز ته ڪيتريون آهن. ماين ۾ مڇر اچي ويندا آهن تڏهن مايون اٿي بيهي رهنديون آهن. امير هيتريون ليڊيز اڄ ڄڻي کاڌي واري وٽ سيل لڳي آهي. اوڪي نئين پارلر جو افتتاح ٿيندو آهي نه فري ميڪ اپ ٿيندو آهي پوء هيتري رشي ٿيندي آهي. اوهين ڀلا ڪو نوراتي جو روٽ بوٽ ڪٽڻ آيون آهيو جو هت ڪيتريون ته ليڊيز آهن هيڏا به گنجن امير ۽ نوراتي کان ياد آيو آئون ننڍو هوس او موتي گل نوراتي ۾ سيسا هلائيندو هو منهنجا موتي مونکي ٻه ڏي منهنجو ڀاء گهر ستو پيو. اسين مولائي ماڻهو آهيون، ٻه ڏيئي ڇڏ صبح جو کاڌو. جيڪو پڻهين ٿو هت سيسا ڪري جا ٻه ڏينهن. وري موتي آيا ڪم ڏس هڪڙو دفعو قضيو ٿي پيو، مڙهيء م ڪانڌي پهتا. اتي وري پنهنجي گهر لاء ٻه سيسائون ٻيو وٺي. اهڙي حالت آهي ماڻهن سان. آمين. اوهان خبر آهي. او دنيا ۾ ڀڳوان مرد جي شڪل جا ست ماڻهو ٺاهيندو آهي پر ماين وٽ اچي منجهي ويندو آهي. چئي ٿو ست ڪيئن ٺاهيا؟ مايون صبح جو هڪڙيون، منجهند جو ٻيون، شام جو ٽيون. چئي هت ته مون کي 21 ٺاهڻيون پونديون. ابي. ڪرنٽ بند ته ڪونهي؟ اي مونڊو اي رامو ڏسڻ ئي ڪونه ٿا اچن. ماين جي ميڪ اپ تان هڪڙي ڳالهه ياد آئي آهي. مايون تاڙيون ڪونه وڄائينديون اوهين منهنجو ساٿ ڏجائون. مون کي خبر آهي اڌ ماڻهن سان اها حالت هوندي گهر ۾. مون وارو دوست ميلو گهميو ڇڙي گهمي. چي آئون وڃان ٿو حيدرآباد. اي منهنجو مزو ميلي جو هاڻي تون حيدرآباد پيو وڃين. چي يار مون واري مائي ڇڏي ڪونه ٿي. چئي ٿي منهنجو ميڪ اپ ڦٽي ويو آهي ۽ منهنجو اڄ ته اس ئي ڪونه نڪتي آهي. چي نه چئي ٿي دائو واري مٽي منهن تي لڳي وئي آهي. اي بابا مائيء کي وٺي ويو وري اڄ شام جو موٽيو خبرون چاريون ورتيونمانس. چئي مائي يڪا ٽي ڪلاڪ پارلر ۾ ويهي رهي. پارلر واريء مائيء کي ريٽي ريٽي صفا ڳاڙهو ڪري ڇڏيو. ابا ڀائيء چئي تون هل بيگم هي مون وارو ڊرامو ڀلي ڀلي ببلو ويندو ختم ٿي. وري غريب جو نصيب اهڙو اچي ته درياء واري پل بند پئي. اي چئي مري هلي وائي تو ته مون. گاڏي هئي، هو ڇت ڪو ٿي کلي اها. او سن روپ ئي ڇا اها؟ مائيء چيائين سسي ٻاهر ڪڍ. هن به ان وٽ ڪو سائرن لڳل هو، ٽوڻو ٽوڻو ٽوڻو. بابا جو ڏسي ته گاڏي سڄو روڊ خالي. مائيء چيو ڏس مون سسي چيو ڏس مون سسي ڪڍي ميڪ اپ جو ڪمال. ۽ چيائين تنهنجو ڪمال ڪهڙو؟ هنن سمجهيو ڪا ايمبولنس پئي اچي. سڄو روڊ خالي. اوي. بهرحال اهو ميڪ اپ جو فائدو آ اوهين به ان مان فائدو متان وٺو متان مائي ڳاڙهي ڪرائي چئي اسين دريا تان پار ڪيون. وغيره ته ماين کي وري وسوسا گهڻا هوندا آهن. سڄو ڏينهن ڌاڪو، ڦيڻون. هڪڙو دفعو ڇا ٿيو، منهنجو دوست هجي موالي. ان کي بابا هاڻ موالي ٿا ڪمائين، موالي بفال هجي ته ڪمائيندا. صبح جو پيئن، شام جو پيئن، ڌنڌو ڪٿان ٿيندو؟ پپي وارا پئسا ڌنو واري کاتي، ڌنو وارا پپيء کاتي. پوء پاڻ وڙهيا پيا. ادا مائي وارو موالي دوست هجي انهي کي توکري ان نظر لڳي موالي چيو مونکي نظر ڪونهي چي توک نظر چي نظر پوء ڇا ڪئي چي ڪيتيء کان وڍايا ابا موالي ڦٽڪندو ڦٽڪندو ڪيتيء تي پهتو پهتو چي ڪيٽي ڪيٽي مونکي مائي چي ٿي توک نظر ڪيٽيء ڪڍي ڪڍي. هو توکي وڏي نظر وڏي ڊگهي ڊگهي چي ڀلا اها شنڪر منگواڻي کان ڊگهي اوي چي اڃا ڊگهي پوء چي ڪيٽي هيٺ وٺيندين يا ڏاڪڻ گهرائڻي پوندي چي نه بابا آئون هتي ئي ٿو وٺيان ڪيٽي وري ڪيٽيء خبر ئي ڪونهي نئين ڳالهه ٻڌايو ته ٻڌجانء ڪيٽيء چيو توکي پنهنجي گهر مان لڳي آهي. هاڻ ڪيٽيء جي ڦٽي ڏسو. هاڻ ڪيٽيء خبر ڪونهي موالي گهر مان ايڏي زال مڙس ٻه. چي توکي گهر مان لڳي آهي. موالي تو جيئن نڪري ٻاهر لٺ اٿمس. بابا مائيء گهڙي رتو رت ڪري ڇڏيائين. ابا ستون ڏينهن مائي ڪيٽيء کي پئي ڳولي. ڪيٽي ڪيٽي تون ڪٿ آهين؟ نظر تو منهنجي مڙس کي وڏيء تو چيو گهران لڳي هيس ۽ اسين گهر ۾ آهيون ٻه ڄڻا. ڪيٽي چيو اما اڄ آچر آهي آئون آچر ڏينهن نظر وٺيان ڪونه. اي اما اڄ سائو جمعو سائو جمعو منهنجي ڪنڊي گم ٿيو وڃي. او هاڻ مين هفتو ٿي ويو مائي ڳوليس پئي ملي ويو ته بابا جوتن جوتن جا ڦيڪا هوندا. وچ ۾ ڪٿي ويٺل هجيس ته هيڏا موڪل ڏيوس. اوير وڏو مزو اڄ. اوير ڪيڏا ماڻهو آهن هڪڙو به ٿو سڃاڻان. او ٻيو مائيء مون وري وري شال ڏيئي ڇڏي مون کي. گرميء جي باهه لڳي پئي آهي. آئون جهڙو گيبيء جي جاٽ تي ٿو وڃان. اي رک هتي. مايون واقعي ڀوليون آهن صفا. اي ميرا منهنجي ميرا تون ڪٿ آهين؟ مجبوريء ۾ پيو پيئان، ايڏو گهر ۾ ها پيو ٺري. اي ميرا برف کڻي آ ميرا، هي ته جهڙي آئون چانهه پيو پيئان، آنڊا سڙي ويا آهن مواليء جا. هڪڙي ته اسان وٽ بجلي ڪونه ٿي بيهي، ٻيو سڄو ڏينهن رات توکي برف کپي. تو جهڙي موالي کي ته نارائڻ ڪاغان ۾ رهڻ کپي، جتي برف کٽي ئي ڪونه ٿي. امير صدقو وڃان، اڄ ته جهڙو پڙي واري باغ مان ڪو گلن جو ٻوٽو کائي آئي آهين. گل پئي ڇٽي، گل. لڳي ٿو اڄ ببلوء کي باهيون ڏنيون اٿئي، انهيء ڪري ڪانٽو 103 تي لڳو پيو اٿئي. منهنجو ڪانٽو ته ويو 100 تي ڦسي، پر تو ته 220 کان به ڪانٽو ٽپائي ڇڏيو آهي. نڀاڳا هي ٽي بوتل پيو خالي ڪرين. ايترو نه پي شراب، هي آهستي آهستي توکي ختم ڪري ڇڏيندو. اي ڀڳوان جي قسم هي تنهنجا ڀار ويٺا آهن، مون ڇا ڪر اڃا پيرين کولي آهن. تون پڇا ڪرين، ٻيو موالي آهستي آهستي ختم ٿي ويندو ته پوء آئون آهيان ڪو ٿو پيئان. پنهنجو ٿو پيئان، موالي پيئندو پيڪ ڀري، پوء جيئي يا مري. توسان ڳالهائڻ پنهنجو مٿو کپائڻ. هڪڙي ته آئون ببلو مان اچي ڦاٿي آهيان. اڄ به صبح سوير شوا ڪوٺي ۾ رڙ پئي پيس. آء ته گهر جو واڌي ڀاتي آئون ڇو اچي ڦاٿي آهيان. ڇڏي اچوس ڪنهن مندر ۾ ماني ڇڏائي ويٺو هوندو. گهٽ ۾ گهٽ پاڻ تان ته مصيبت لهي پوندي. هونء به ببلو آهي نه دين جو نه دنيا جو. آهي ته پيٽ تي به مهانگو. نه پٽ نه. ائين نه چئو ميران پٽ ائين نه چئو. ببلو به مون کي ائين ئي پيارو آهي جيئن منهنجا پنهنجا پٽ مولو ۽ آڪاش پيارا آهن. هن هن بدنصيب جو صرف اهو ڏوهه آهي ته هن کي مالڪ ڀولو بڻايو آهي. هيء منهنجو پٽ ببلو نادان ضرور آهي پر ناسمجهه ناهي. ان ۾ ان ۾ پرماتما جو ڪو راز شامل آهي. مون کي مون کي يقين آهي پنهنجي ببلوء تي هڪ ڏينهن چڱن ڀلن کان اڳتي هلي نروار ٿي اڀرندو. اڄ اڄ اوهان سڀني جي نظرن ۾ جيڪڏهن منهنجو پٽ ببلو چريو، بيوقوف ۽ هڪ گهر جو وڌيڪ ڀاتي ضرور آهي پر اهي ڪٺور لفظ هڪ ماء، هڪ وڌوا ماء برداشت ڪري ٿي، صرف پنهنجي ٻچي جو ڪرم سمجهي ڪري ٿي. شايد، شايد منهنجي ڀڳوان منهنجي نصيب ۾، منهنجي مقدر ۾ اهو ئي لکيو هو، پر مون کي وشواس آهي هن ماء جي جگر تي، جيڪو هن جگر کي مليل زخم هڪڙي ڏينهن گلاب جو گل ٿي ٽڙندو. هائو، هائو، اهو گل ٽڙندو، تون به خوشبو وٺندينء. پهريان ڪپڙا ته پائڻ سيکاريس. ڪلهه به مڙهي ۾ ابتي قميص پائي آيو. اسان کي ته مائي خوار ڪري ڇڏيائين آهي. جيڪو تيڪو اسان کي ٿو ٺوڪون هڻي. اڃا اهو چريو پاليو پيا. مون بس ڪئي امان توسان بس ڪئي. توبه توبه زاري منهنجي. هي ڀڳوان هي ڀڳوان منهنجي ببلي جي توکي پارت آهي پارت آهي. هائو هاڻي ڀڳوان ڀڳوان لهي ايندو ۽ اچي ببلو کي دماغ ڏيندو. هاڻي سمجهه وڻ سڙيا ۽ وٿاڻ سڙيا. اي ميرا ڪهڙيون اچي بپور کي باهيون ڏنيون اٿئي. اي گرم پي پي آنٽا سڙي ويا آهن ڪا برف جو ٽڪر ڏي. اي جيجو اڄ نه ڪو بليڪ ليبل نه ڪو شيوا ليگل نه ڪو ڪٽوس. ڊائريڪٽ وائيٽ ون تي پڄي ويو آهين. اي سالو جنان ڪنن جو والو هوندو آهي. هي سالو ته تالو جيڪو گهر جي ٻاهران هجي ته سٺو آ. اي وڏا ڇتو اچي ٿيو آهين ته ڪٿ ملي ڪونه ٿو هت منهنجي ڪنڌ ۾ پيو آهين. اي منهنجي هٿ منهنجي، اي منهنجي هٿ منهنجي تنهنجي منهن تي ڍرو ڍڪا ڪرايان. اي واٽ ون کان مڙئي تنهنجي توکان مڙئي واٽ ون جي قيمت گهڻي آهي. هي پريان وڳو پائي آيو آهين بوسڪيء کان وٺي موٽجي آ ڇا؟ ٺهيو ٺهيو، تنهنجي هئي منهنجي ڀائرن سان پوي ڪونه ٿي، ڪهڙو ٿا روز روز اچن. اڀي او ڪهڙو ٿا روز روز اچن. اي بابا مهيني م 24 ڏينهن ۽ تون ڪتي وانگر نڪ پيو هڻين ٿو اهو ڀاء او ست ساوا ڇڏي ٿو اهو ڀنڊارو پاڻ کائي ٿو گهر لاء کڻيو ٿو وڃي باقي 24 ڏينهن هتي ته موهه پيو آهي هتي منهنجي گهر ۾ خدا کي مڃيو پنهنجي ڀاء کي ڪٿ موڪليو ٻاهرين ملڪ وڃي ڪينيا م ڪا چانور جي ڊيوٽي ڪري. منهنجي ته ڪنڌ ۾ اچي لڳو آ نڀاڳو. هاڻي ٺاهي ٺاهي بيڪ منهنجي ڀاء جو، آئون برف کڻي ٿي اچان. وري انارو ڀاء اهڙو آ نڀاڳو، وري ويهندو وري ڇا چوندو، ڌنو مري، پپي مري. رائي مري، اي منهنجو اوهان جو ٿا کائين پيا. چي نه اها موڇايون ٽي ٽي نو ڏينهن اهي ويلا ٽاريندس. اهڙو نڀاڳو. ابير برف کائڻ ويئي هلي. هاڻ وري اهڙو تڪڙو برف کائڻ ويئي جهڙو ناراڻ ڪاڪاڻ پڄي آيو. هاڻ سڪا فروٽ ايندا. کيچا، پاپڙ، هاڻ ته جهڙو رامون گنواڻي وجهون ٿلهي سيڻوڪي ماني کائڻ پيو وڃي. مهانڊو مهانڊو ڏسيس. اي منهنجي وس م ڪونهي. مالپوريء قسم لڪت بيهارڻي لت هڻي تنهنجو ٽڪرو نه بچي. جيجو، ڪجهه به ڪونه ٿيندو. ڀلي پيو چرچا ڪر. آئون ته اڄ سڄي بوتل کائي ڪري پوء اٿندس. ها پڻي جي خالي ٿو ڪرين. ڇتو اچي ٿيو آهين. اهڙا نڀاڳان اسان جي ڪنڌ م لڳا ۽ خانداني بي بتا اٿو هن کي عزت راسي ڪونهي. او هي خبر ڇا ڪندا آهن جنهن صابڻ سان ڪپڙا ڌوئندا آهن انهي سان ئي وينجهندا اٿو. او فيس واش جي جڳهه تي وري سرف ايڪسل ان جي گهر ۾ يوز ٿيندو آهي. ابير واقعي وڏا نڀاڳ آهيو. رڪشا بندن تي ڀيڻ ايندو آهي ڀيڻ راکي ٿو ٻڌايان مون کي گفٽ ڏي اهڙو نڀاڳو پني ٿو کائي ڀيڻ کان به اڃا پيو کلي ڏس ائي مرڪون ڪيڏيون اٿئي اي اوهان پتو آهي سهي. صدقو صدقو پنهنجي جيجوء تان. جيجو هاڻي پيڪ به ٺاهه يا رڳو پيو پڇڙو ڪندين توکي خبر ناهي پاڻ فريء ۾ بردا بيستي به برداشت نه ڪندا آهيون. ها سائين اوهان جون ته بس عزت جون بلڊنگون اڏيل آهن. عزت ته بابا شروع ئي بس ڄڻ اوهان جي گهران ٿي ٿئي، ڇتو اچي ٿيو ئي. اي بيستي ڪي عزت واري جي ٿيندي ڀلا هن جي ڪهڙي بيستي ٿيندي. اي توک جي سرڪس ۾ ويهاري اچان تڏهن 200 ڊيلي ڪمايان خدا جو قسم. اوي پي وٺان ٿوري ٻيو. وٺ، وٺ هي بوتل ڏيم ڪٿي مر. وڃ ڪو جوڙايو ڳولي وڃي ڪٿي ڪارو مون ڪيو پاسي ۾.